الحمد لله نحمده ونستعينه ونستغفره سبحان اللہ ونؤمن به ونتوكل عليه سبحان اللہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان اللہ من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان اللہ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان اللہ أزلي أبدي سرمدي ديمومي لا أول له ولا آخر له سبحان اللہ ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وشافعنا ونافعنا سبحان اللہ ونورنا ونور ربنا ومحبوبنا ومعشوقنا سبحان اللہ ومولانا محمدا عبده ورسوله سبحان اللہ صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم سبحان اللہ أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد سبحان اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم سبحان اللہ حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم سبحان اللہ فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم سبحان اللہ صدق الله مولانا العظيم
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان اللہ. سبھی جماعت محبت سے پڑھائے صلی اللہ علیہ یا عزت نہیں احترام دی قابل پیارا مسلمان بھائیرو، سالیانی جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم جی ہن محفل میں اللہ جل جلالہ مو مسکین یوا پیاری جماعت کے اچن جی توفیق ڈنی. مجاہد علی سنت محترم جناب سائیں قاری رسول بخش ابطاری، اللہ تعالیٰ سائیں جی کوشش ای جن بے انتظام میں سائیں سا تعاون کیو، انن جی رزقن میں روزن میں بچن میں مالن میں عمرن میں اولادن میں عزتن میں اللہ سائیں بے پناہ برکت عطا فرمائے. اساں جی پیارے سائیں مفتی شاہ نواز دامت برکاتہم العالیہ جن تمام پرجوش پرہوش خطاب تواں کے ॿुधायो پہ اواں جا جذبہ ولولا جاگیا پہ. اللہ خان دعائے ماں دائیں پہ جوان سائیں تقریر کرے تمام سنے انداز میں تائیں اساں جے دلن کے مدینوں بنائے رہا ہا. اللہ تعالیٰ اساں سبن کے سرکار مدینہ جے شان بیان کرن جی توفیق دے. ہن زندگی میں شان بیان کندے کندے اساں اواں جی زندگی پوری تھی ونی. قرآن مجید ماں سورۃ التوبہ جوں پوئم آیتوں جی کے موں پڑھیوں ہن انہن جی متعلق ای بس تواں جے خدمت میں عرض کندس. بیان لفظن میں دجی کے با آیتوں پڑھیوں تھن انہن جو تفسیر سمجھانی آئی زمن میں جی کے وچ میں گالیوں انجوں اوئے تواں جے خدمت میں پیش کبیوں. اللہ تعالیٰ چھا فرمایو، اللہ تعالیٰ فرمایو کہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. البتہ تحقیق تہاں وٹ تہاں ماں جے انفسکم پڑھو تو قرأت میں گھنی ونی علماء قاری سے حضرات سمجھن تھا. ان انفسکم میں ہکری قرأت آئی انفسکم
انفسکم اکڑی کرا دا جے کرے ان کرا تکی ماں بنا مادہ بڑیا حفظ واری پر جے انفسکم نہ پڑھ جے انفسکم اللہ تعالیٰ فرمائے لقد جاءکم رسول من انفسکم اکڑی کرا دا من انفسکم بی کرا من انفسکم ہاڑے بنہوں کے معنی میں فرقہ انفسکم پڑھو تب وہ معنی چاہتی دی تہاں جے جنس ماں تہاں مجاں تہاں وٹ شان وارو رسول آئیو ائی جے وری پڑھو انفسکم تب وہ انفس وری اسم تفضیل جو سیگو جن دی مانا تھی دید تہاں میں ودھیک نفیس ترین مانن ماں پاکیزہ مانن ماں مدینے جو سائیں تشریف وچی آئیو اساں اہل سنت و جماعت جو عقید ہوا تا اللہ تعالیٰ جی ذات بابرکات جا حبیب ہے جن جن پٹھن ماں آیا ہن ان جمیع اصول النبی صلی اللہ علیہ وسلم کانوا موحدین و مؤمنین بالبعث والحساب جن جن پٹھن ماں نبی سائیں جو بابو نبی سائیں جا دادا نبی سائیں جا پڑ دادا بلکہ حضرت آدم تائی جے کے مصطفیٰ جا وڈا ہن وہی سبھی مومن موحد اللہ تعالیٰ کی منجن وارا انہتے اساں وڈ دلیل بیان اما سراسری پڑھو تو ماتا کے دلیل جا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا آواز دلیل بلا کہیں جلے ہوئی آواز بند کر کے آواز کچھ ڈیزیز بڑے سزت نامل کر او بھائی اردو نا بھائی آواز دو تو نا آواز ڈیز سے کچھ ملک وجی نا با اتمتے کھڑی جو سبحان اللہ اساں جو چاکی دعا دا اساں جو نبی حضور جو پیر حضور جی ماں اے جن جن پٹھن ماں مدینے جو سائیں آئیو نا اوہ سبھی مومن ہا اوہ سبھی مسلمان ہا اوہ سبھی اللہ کی منجن وارا ہا انتی توا کے دلیل اللہ تعالیٰ قرآن کریم میں فرمایو الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین او مجھے حبیب حبیب تو کے رب ان وقت میں بدسے پیو جدے تہاں قیام پیا کیو اے سجدے کندرن جے پٹھی میں تہاں جے پھرن کے بماد ساں پیو سجدے کندرن جے پٹھی میں ان آیت جے شرح میں علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ تو فرمائیے مدینے جمیر جن جن پٹھن ماں سرکار جو نور آئیو حضرت عبداللہ حضرت عبد المطلب این متھے حضرت آدم تائی اوہ سبھی اللہ جی حبیب جا دادا اللہ کے منجن وارا سجدے کرن وارا کوب انہوں میں مشرک نہ ہو چھوٹا مدینے جے میر جے نور مبارک جی امانت مشرک جے پٹھی میں نہیں دی یا نور جی امانت انہوں جے پٹھی میں دی جے کہ مدینے جے میر جے رب کے منجن وارا ہیں ہکڑو ایو دلیل امام زرقانی رحمت اللہ علیہ مواہب لدنیہ جو شرح لکھو تسے ان جی اندر تو لکھے حضرت اما عائشہ صدیقہ
اللہ تعالیٰ اما نبی جی گھر وارن جا غلام آئیو نا سبئی منیو تھا حضور جو گھر واریوں سچیو ہن چھو دا انہاں جے جسمن سا مدینے جے میر جو جسم لگ اللہ انہاں جو شان مقام مرتبہ اس کا تھوڑا ریپیٹ بند کر دو تھوڑا آواز دے دو بھائی انہاں جے منزل کے اللہ تعالیٰ جے حبیب کریم علیہ السلام پان بیان فرمائیو حضرت اما عائشہ صدیقہ تھی فرمائی جڑا اسی حجت الوداع تا موٹیا سی پہ مدینے جو سائیں موسیٰ گڈ اٹھتے سوار آئیوں جڑا ان مقام تا لگیا سی جتے مدینے جے سائیں جے جی جلما جی مزارا جڑا ان جا کھان لگیا سی سرکار رون پیا اکھن میں پانی جاریا ادا ماں پی ہر کے ہے پیارا ہن پر جے ماں پی ہو جے مدینے جے سائیں جو تو چاہتا سمجھو اما عائشہ پہ جے حضور کے کدے ایترو رون دے نلچو ایترو مدینے جا سائیں رون پیا تھوڑی دیر میں پان مکھے اٹھتے چھڑے پہجے جی دل ماں جی مزار دے ہلیا بیا موٹی جو چل اکھن میں لڑکن ناہل مسکرائن پیا ماں پچھو حبیب اوا پیریاں رنو پہ پیریاں اکھن میں لڑکہا چھا ماجراوا ماں فرمائیو ماں نڈھڑو ہوئیم ان وقت میں مجھے جی جل ماں مکھے چھڑے وئی اما کی یاد کیم یاد کندی کندی جرے مزار جی متھائس اللہ تعالیٰ کا دعا کے مجھے مولا مجھے ماں کے اتھار تا منہ پہ کلموں پڑھے مسلمان تھے اللہ مجھے دعا قبول کی مجھے جی جلما پہجے قبر ماں باہر نکلی آئی ہانے اوہا محمد جی صحابیانی بنجی وئی ای کلمے پڑھواری مصطفیٰ جی امتیانی بنجی وئی آئی سبحان اللہ سبحان اللہ ہاں ایتے سوال تو پیدا تھے وقتاں تھا چاہو نبی سائیں جا ماں پی دادو اے سب موحد ہا حاصل بالکل اچھا جی موحد ہا تب وہ نبی کریم نرکے جیرے کرن جی دعا چھلا کئی ہانے ایکڑو منو موحد ہا انکے وری جیرو کرے وری کلم چھوپڑا ہو جو سوال آئے نوا اللہ جی حبیب دعا کئی اما آمنہ اٹھی حضرت عبداللہ جی لاب روایت المیا دوہو بوچھو سوال پیدا جو اللہ تعالیٰ جی حبیب جنن موحد حادر دعا چھو گری قبر ماں چھو تھیا اور جو جواب آسانا جواب ہی یاد موحد تہا پر سرکار جا امتی کو نہا سرکار جے امت جے شرف لا کنتم خیر امت اخرجت للناس بھلی امت وہاں امت جے اندر شامل تھن اللہ حضرت موسیٰ درخواست کئی اساں جے درس نظامی میں فارسی میں کتاب پڑھے نا بدائی منظوم انہوں نے فارسی میں چاہتو جوی تو چوں بشانش نگاہ موسیٰ کرد شدن از امتش تمنا کرد جلے حضرت نبی سے جو شان حضرت موسیٰ ڈٹھو نا کہ مولا مکھے وین دل بر جو امتی کجا نبی اب تمنا کرتا سرکار جا امتی منجو حیدرآباد وارو کاری رسول بخش جی سڈتے اچن وارو اساں تا جات بھاگن پو مولا ساں کے ایڑو دل بر ڈلو اساں اہل سنت و جماعت جو عقیدو جن جن پٹھن ماں مدینے جو سائیں آئیو
اوے سبھی مسلمان صلاة شریف پڑھو تو ماں آیت جی اکتے وضاحت کیا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سبھی پڑھائے وقت کائی چھڑیو سندھی سمجھو تھا نا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب وسلم علیہ یا حبیب اللہ. ایکڑو دلیل قرآن ماں د مدینے جا میر جل جل پٹھن ماں آیا اوہی سبئی اللہ جے سجدے کرنوارا. بیو دلیل حدیث ماں اما عائشہ جے بقول سرکار پانا بیا چون اللہ تعالیٰ مجھے دعا قبول کئی مجھے جی جل ماں مجھے امتیانی بنجیا. بیو دلیل علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ لکھوا علامہ جلال الدین او عالم تھا جے کے 75 بھیرا نبی سائیں جی زیارت این تھی. سبحان اللہ سبحان اللہ. یہ مائی تو ایک بھی کے پیا دسوں ماں انہیں نہیں پڑھیو تو ڈیلی علامہ جلال الدین 50,000 بھیلا صلاة پڑھنگو. آئی آنے مسلمان صلاة جی تصویب کو نہ پڑھن 14 ساتھ جی زندگی گزرے تھی گلاؤن میں برن کمن میں موبائل میں کچرن میں حالانکہ حجن یہ کھپے جو رات جو سمن جو ٹیم تھے نا اسی سبھی چوندہ اساں جا آقا اساں جا دل بر صلاة واتے سلام واتے. سبھی پڑھو نا کاری صاحب کے شابت صاحب جو نات بدائی تو کچھ داد نہیں تا بھلا سبحان اللہ جی تو داد دیو. اساں جا آقا اساں جا دل بر صلاة واتے سلام واتے چبی تھی دل ہی پڑھوں پیار ہر صلاة واتے سلام واتے. آوا خدا جا حبیب آیو آوائی آلہ عجیب آیو. ماں دو کے باہوں مدی چواں حیاتی جی خبر نہ ہے پر مجھے کرے منتوں عمل کرے بھی جی تو مجھا بیڑا پار تھی دا. آوا خدا جا حبیب آیو آوائی آلہ عجیب آیو. سبن نبیل یسائی سرور صلاة واتی سلام واتی. علامہ جلال الدین لکھو سرکار کی جنمائن کھیر پیاریو انہوں میں ہکڑی مائی حضرت بی بی حلیمہ ان مصطفیٰ کے کھیر پیاریو بی مائی حضرت سویبہ جے کے ابو لہب آزاد کیو وہاں ٹی اما آمنہ سنے نبی جی ماں. علامہ جلال الدین چیو جے نبی جی ماں کافریانی ہوجے خدا کافریانی جو کھیر نبی کے نصیب نکندو جن جن مائن حضور کے کھیر پیارو اوے کافریانی نہ رہوں اوے محمد جے پاک جسم مبارک جے لگن جے برکت سا اللہ تعالیٰ انہوں کے مومنائی مسلمان بنائے چڑھوا. سبحان اللہ سبحان اللہ. آڑے نیت تے منو آیا انچادہ جا بابا نبی جا پی ماں کافر رہا. اللہ جو قرآن چوے تو مسلمان مومن حبیب جو حدیثوں چون تو مومن سرکار پان روئی خدا کا انہوں جیلا دعا وٹن مومن ای بنا دلیل جے کو زٹانی انہوں کے کیڑی خبر ہے
पंहिंजे पीउ लाइ केरु कोन चवंदो ओ मुंहिंजे वाल साहब हिकिड़े खे जो फिरी वियो साईं जो वॾे वारो पिणे चीज़े बाबू आशिक़ रसूल हो ॾाॾे चीज़े ॾाॾो आशिक़ रसूल पर ॾाॾो आशिक़ रसूल बाबू तूं फिरी वियो हुई हाणे छा चवे लज पई थिएसि अबा पिणे जिसे सुनी जन्नती या जन्नमी हाणे पिणस खे चवे जन्नमी चीज़े बाबू जन्नती ॾाॾो जन्नती पर ॾाॾो जन्नती साईं चयो जरा तुंहिंजो पीउ ॾाढो जन्नती तूं जन्नमी छो पियो बणिजी अरे दुनिया जो को आम माण्हू हुजे ओ बि पंहिंजे पीउ माउ खे जन्नमी कोन चवंदो पर जेको हबीब पियो चए हज़रत इमाम जाफर सादिक रिवायत कई हज़रत इमाम मोहम्मद बाक़िर खां उन रिवायत कयो हज़रत इमाम मोहम्मद बाक़िर इमाम ज़ैनुल आबिदीन खां इमाम ज़ैनुल आबिदीन चयो मूं पंहिंजे बाबे हज़रत इमाम हुसैन खां ॿुधो उन चयो मूं पंहिंजे बाबे हज़रत अली मुर्तज़ा खां ॿुधो उन चयो मूं मदीने जे साईं खां ॿुधो हबीब पिया फरमाइनि त अल्लाह ताला मूंखे चयो आहे बल सौफ युतीक रब्बुक फतरदा हबीब मां तोखे एतिरो ॾींदुसि जो तूं राज़ी थी वेंदे साईं फरमाइनि पिया मां तेसीं ताईं राज़ी कोन थींदुसि जेसीं ताईं मुंहिंजे उम्मत जो हिकिड़ो नंढड़ो ॿार बि जनम में हूंदो जॾहिं उन्हनि खे जन्नत में वठी वेंदुसि पोइ मां राज़ी थींदुसि अबा मां हैदराबाद वारो तव्हां खां थो पुछां जेको नबी पंहिंजे उम्मत जे नंढे ॿार खे जहन्नम में न सहे उहो नबी चवंदो त हुनजा माउ पीउ जहन्नम में वञनि या रसूल अल्लाह हक चार या अली मुशबिशा असांजे नबी जा माउ पीउ अथव जन्नती कुरान थो चवे लक़द जाअकुम रसूलुम मिन अनफसिकुम किराता मता जो मौलवी कुरान गलत पढ़ियो आहे न अनफसिकुम ऐं ॿी किरात लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम तव्हां मां शान वारो रसूल जे बारे में इमाम अहमद रज़ा पियो चवे कुछ तो इको दी सबा सब तीन में तकरीर पियो कया कुछ इको इला उर्दू न समझ उर्दू जल्दी कर इसको इको दो सबसे आला औला हमारा नबी सब पढ़ो ही महफिलूं तव्हांजूं अजायूं न ईंदियूं सजायूं अथव सरकार नज़र कंदव न बेड़ा पार सबसे आला औला हमारा नबी सबसे वाला वाला हमारा नबी खल्क से औलिया औलिया से रसूल खल्क से औलिया औलिया से रसूल और रसूलों से आला हमारा अतमदे सबसे आला औला हमारा नबी कई मौलवी मुफ्ती पीर हाजी फकीर दरवेश कलंदर गौस कुतुब अब्दाल कई दुनिया पे आया आला हजरत छा थो चवे क्या खबर कितने तारे खिले छुप गए क्या खबर कितने तारे खिले छुप गए पर